السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى تكونوا بخير وعلى خير. دونك قبل ما ندخل معاكم البوتونسيال شيميك فخاصني ندير لي فونكسيون تيرموديناميك. داكوغ، زيدو هنا واحد اس، خاصني ندير لي فونكسيون تيرموديناميك. هاد لي فونكسيون تيرموديناميك عندنا لينيرجي انترن، عندنا لونطالبي، عندنا لونتروبي، عندنا لونطالبي ليبر، وعندنا لينيرجي ليبر. داكوغ، دونك غادي نبداو بلينيرجي انترن اللي هي البروميي برانسيب. غير سمحوا لي على هذا التاخير، مي راه هاد لا سيمين ديالكم، دونك بالنسبه لي موديل اللي كنخدم معاكم انا غادي ناكسيليري معاكم في هاد لا سيمين. صافي، غير كونوا هاني. داكوغ الناس ديال الشيم، غير سمحوا لي، رانا فريمون تعطلت معاكم، مي راه هاد لا سيمين ان شاء الله جو فو برومي غادي نخدموا لو ماكسيموم ديال لو بروغرام. يلا، بالنسبه للناس اللي وصفتوا لي لي سيري راني وجدت لكم هذاك الشيء ديالكم، غادي نخدم معاكم هذاك الشيء ديالكم. يلا ليزي. دونك غادي نبداو بلينيرجي انترن. بالنسبه للانرجي انترن هي ياك، دونك كنعرفوا بلي لينيرجي انترن شنو هي. دونك لينيرجي انترن هي شنو؟ هي U ايغال W بلس Q، ou bien delta U. delta U égale W plus Q، c'est-à-dire DU شحال غتكون؟ دونك D de U غتساوي لك D ou bien D rond، c'est D rond W plus D rond Q، c'est D rond W plus D rond Q. يعني la chaleur élémentaire ou le travail élémentaire. يلا، شحال هو avec، شحال هي D rond W؟ donc D rond W هي moins P dV، c'est moins P dV. D rond Q إلا درنا دوزيام برانسيب، راه درت معاكم دوزيام برانسيب، شنو شفنا؟ c'est d'après deuxième principe. d'après deuxième principe شنو عندنا؟ allez-y، on a ds اش كتساوي؟ هي l'entropie échange plus l'entropie créée اللي كتساوي دي رونكو سور تي، n'est-ce pas؟ اللي هي دي رونكو سور تي. الوغ من هنا الا بغينا نجبدو دي رونكو شحال غتساوي لك؟ دونك دي رونكو ايغال تي فوا دي اس. سي بون، هي تي فوا دي اس. الوغ هادي غنسميها 1، هادي غادي نسميها 2، هادي غادي نسميوها 3. دونك mettons 2 et 3 dans 1. allez-y, mettons 2 et 3 dans 1. شنو غنلقاو؟ il vient شنو؟ غنلقاو باللي l'énergie interne D de U اش كتساوي؟ دونك غتلقى بلي D de U égale moins P fois D de V plus T fois DS. دونك في الشابيتر اللي من بعد ولا في الفيديو اللي جاي غتشوف غير لو تيرم ديال لو بوتونسيال شيميك اللي غادي يتزاد، مي خاصك تفهم ليا لي فونكسيون تيرموديناميك وتعرف العلاقات ديالهم شحال. سي بون، فوالا، ها هي دي يو. انا ديتيرمينيت دي يو اون فونكسيون دو دي في اي دي اس. يعني كتكتب بدلالات نقدر نكتبها بحال هكا، سيتادير هاد يو هادي لينيرجي انترن il dépend de quoi؟ il dépend de volume. d'accord، دي دو يو هاد لا فونكسيون راها كتعلق بلو فوليوم و بلونتروبي اس. سي كلير؟ سيتادير الا بغيت نكتبها على شكل ديفيرونسيال نكتبها على هاد الشكل. دونك ندير هي دي رون يو سور دي رون في ا اس كونستانت دي في بلس دي رون يو سور دي رون اس افيك كونستانت دي دو اس. باغ انالوجي غنلقى بلي موان بي في هاد الحاله راه هي دي رون يو سور دي رون في ا اس كونستانت، و تي راه هي دي رون يو سور دي رون اس ا اشنو؟ افيك كونستانت. داكوغ، ها هي فوالا. بالنسبه الا كنتو درتو لي زيكواسيون ou bien les relations de Maxwell قولوها لي عافاكم. الا كنتو درتو لي relations de Maxwell قولوها لي باش نديرهم معاكم. يلا سيروا معايا دابا لونطالبي. اليس لونطالبي اش. دونك نمشيو دابا لونطالبي اش. بور لونطالبي كنعرفو لونطالبي اش شنو هي؟ لونطالبي donc H égale U plus PV. عارفينها.
c'est-à-dire dh شحال غتساوي allez-y donc d de h égale d de u plus d de pv اللي غتساوي d rond w plus d rond q plus p dv plus v dp. Donc avec yallah avec d rond w ou bien d rond q هي tds ياك d rond w égale à moins p dv. C'est clair. نفس البلان هادي غنسميوها 1 2 3 يلا mettons 2 3 dans 1 mettons 2 et 3 dans 1 il vient شغل عندك غتولي عندك دي اش راه مهم هادشي اللي كندير فاش غتدخلوا البوتونسيال فاش غتفهموا هادي وغتدخلوا البوتونسيال غتعرفوني علاش درت هادشي يلا دونك غتكون هي موان بي دي في بلس تي دي اس بلس بي دي في بلس في دي بي. دونك هادي مشات مع هادي اش غيبقى عندك غيبقى عندك باللي هي تي فوا دي اس بلس في فاش في دي بي سيتادير دي اش باش كتعلق il dépend de P et de S اللي هي شنو دونك اللي هي في دي بي كسبقو في دي بي بلس شنو بلس تي ds. D'accord. Voilà l'expression de l'enthalpie. Il y a dit l'expression de l'enthalpie. C'est-à-dire, autrement écrit ou là autrement dit, d de h, qui en fonction de p et de s, il y a la dérivée partielle de h par rapport à p, à s constante dp, plus la dérivée partielle de h par rapport à s à p constante d de s. Donc par analogie terme à terme شنو غتلقى بلي v وما هي الا la dérivée partielle de l'enthalpie par rapport à la pression à entropie constante et la température T c'est la dérivée partielle d'entropie de l'enthalpie par rapport à l'entropie à pression constante. C'est bon. يلا allez-y. Donc نحاولوا نكملوا. يلا نكملوا. ندوزو دابا l'enthalpie libre. سير معايا عافاك l'enthalpie libre. يلا ندوزو l'enthalpie libre. Donc l'enthalpie libre est G. D'accord? G égale. Normalement c'est H moins TS. Il y a U plus PV moins TS. C'est-à-dire DH, allez-y. Donc DH هتساوي هي d de u ياك plus d ديال PV moins d ديال TS اللي غتساوي لك d rond W plus d rond Q plus P dV plus V dP moins T
ds moins s dt avec d rond w égale moins p dv et d rond q égale t ds. دونك نفس البلان، هادي واحد هادي جوج هادي ثلاثة. mettons 2 3 dans 1. يلا mettons deux et 3 dans 1. شنو غنلقاو؟ غنلقاو بلي دي اش دي جي باردون اش كاتبت انا دي اش دي جي دي جي سي دي جي ماشي دي اش. دونك سي دي جي ايغال يلا allez-y. donc غتبقى عندك سي موان بي دي في بلس تي دي اس بلس بي دي في بلس في دي بي موان تي دي اس موان اس دي تي. داكوغ دونك مشات هادي مع هادي تي دي اس مع موان تي دي اس. دونك غيبقى عندك سيتادير هاد اش او بيان جي non d'équilibre, il dépend non, il dépend de t et de p. D'accord? Il va te dire que v dp moins s fait fois dt. Voilà l'expression de dg. Voilà. C'est-à-dire non, يعني dg راه كتعلق بلا température et la pression. Donc dg هي la dérivée partielle ديال g par rapport t à p constante dt plus la dérivée partielle de g par rapport p à t constante dp. Voilà. ندوزو لا فونكسيون الاخرى اللي هي l'énergie libre. allez-y ندوزو لا فونكسيون الاخرى اللي هي l'énergie libre. Donc l'énergie libre, il y a F égale U moins TS. C'est-à-dire D de F, donc D de F égale D de U moins, donc c'est je compte T ds moins s dt avec غتساوي قبل avec غتساوي لك d rond w plus d rond q moins t ds moins s dt avec d rond w égale à moins p dv d rond q égale ياك بسناها تي دي اس صافي. الان دو هادي الان هادي دو هادي الطروا ولكن راه غتحتاجوها بزاف. هادشي مهم بزاف. داكوغ يلا دونك ميتون deux et 3 dans 1. Il vient شو اللي عندك df
égale moins P dV plus T ds moins T ds moins S dt. دونك مشاو هادو اش غتبقى c'est-à-dire df باش كتعلق راه كتعلق لك بلو فوليوم et la température. D'accord, اللي غتساوي لك la dérivée partielle de f par rapport au volume à t constante dv plus la dérivée partielle de f par rapport à la température à v constante dt. Autrement dit, donc puisqu'il y a la différentielle كتعلق بلو فوليوم et la température, donc c'est-à-dire df نقدر نكتب على هذا الشكل. donc df de f en fonction de v et t اش غتساوي؟ دونك غتساوي لك لا ديريفي بيان راه هي فوالا درتها هي هادي. دونك نكتب ليكسبرسيون الاخرى. دونك الاولى درتها، نكتب لوطخ اكسبرسيون. donc c'est moins P dV moins S dt. يعني par analogie terme à terme هادو راهم sont égaux. c'est bon، هادو راهم كيتساواو. فوالا دونك جيسبيغ يكون هادشي واضح. يلا نتلاقاو في لا فيديو الجاي ان شاء الله اللي غنخدمو فيه لو بوتونسييل شيميك.